70%. дар маросими таҷлил аз 90-солагии таъсиси Садои Шарқ, нахустин маҷаллаи адабии тоҷикӣ, аҳли фарҳанг ва хонандагони доимии он ширкат доштанд. дар ин ҳамоиш аз Садои Шарқ ба унвони маҷаллае ном бурда шуд, ки муассисонаш дар саргаҳи адабиёти тоҷик менишастанд ва зарурати чунин як майдони адабӣ барои аҳли адаби тоҷикро эҳсос мекарданд. ва ин маҷалла номаш барои адабиёти социалистӣ буд. маҷалла дар заминаи ҳамин маҷаллаи роҳбари донишпа таъсис дода шуд. маҷаллаи Садои Шарқ солҳои барои Тоҷикистони шӯравии ҷавон мушкили 30-юми қарни 20 бо нашри матолиби илмиву адабӣ дар бедории миллӣ ва ҳифзи арзишҳои фарҳангии тоҷикон корҳои муҳимеро анҷом додааст. маҷаллаи Садои Шарқ дар он солҳои вазнин чароғи рӯшанеро мемонд, ки хонадон маънавии мардуми тоҷикро рӯшан мекард. ин нашрия نه تنها در ترغیب ادبیات نوین توجیک بلکه در تربیه قلمکشان بزرگ و انکشاف زبان ملی ما نقش بارز داشت. اسمی مجله صدای شرق در دوره‌های گوناگون تاریخی فعالیتش تغییر داده شده است. محققان میگویند اما هدف اصلی آن همیشه یک بود: سهم گذاشتن در رشد ادبیات و فرهنگ ملی تاجیکان و راهنمایی برای ادیبان و آموزگاران. البته سرآغاز مجله صدای شرق این رهبری دانش است که در سال 1927 تأسیس یافت. حتی رحیم هاشم از پوبلیستان بسیار برجسته تاجیک بعد از حدود 50 سال چاپ رهبری دانش در یادداشت‌های خود می‌نویسد که در همان زمان ادیبان و نویسندگان و پوبلیستان دور جان فدایی کردند، به معاش و به قول حمایه معنوی این نشریه را تأسیس دادند تا برای آیندگان یک میدان فراخ ادبی و معرفتی فراهم یا مهیا شود. مجله صدای شرق از آغاز تأسیس تا کنون معیار و صفت ادبیات تاجیک عنوان می شود. آثار گران ارزش ادیبان تاجیک قبل از همه در همین مجله نشر می شد. یا به قول محققان تاریخ ادبیات، روند ادبی و فضای ادبیات تاجیک را در طول تاریخ 90 سال اخیر از آثار نشر شده در مجله صدای شرق می شود مشخص کرد.